واٽس ايپ تان جيڪڏهن توکي بلاڪ ڪيو اٿئي ته no problem no problem no problem جيڪڏهن تون وري برابر ۾ واٽس ايپ کي بلاڪ ڪندي ته وڏو پرابلم آ وڏو پرابلم آ. هيڏي ڏسو منهنجا سهڻا منهنجا ڊيري ملڪ جا چاڪليٽ هيڏي ڏس هيڏي ڏس. هي هي ڪيڏو ته ماشاءالله سهڻو ٿو لڳي. شيطان حرامي منهنجي دماغ کي غلط نه ڪر. هيڏي آ هيڏو ويهه. بهرحال جيڪڏهن توهان کي واٽس ايپ تان اڳلي ڪنهن بلاڪ ڪيو آ ته اهڙي ڪا ڳالهه ڪانهي ڪا توهان انهن کي بلاڪ نه ڪجو. اڳلي غصي ۾ اچي بلاڪ ڪيو آ ان بلاڪ به ڪندو اهو تڏهن جڏهن توهان اڳلي کي پنهنجي يادن مان پري ڪيو. جي اڳلو بلاڪ ڪري ويو آ اندر ۾ هڪڙي جهلس رکي ويندي ته هو بلاڪ هٽائي مون ڏي ميسيج ڪندو مان فورن بلاڪ ڪندومانس پوء ياد رکجانء اڳلي کي ڪڏهن به احساس نه ٿيندو ۽ تنهنجو ڀرم اڳلي جي آڏو ڪڏهن به نه ٿيندو. اڳلو جيڪڏهن بلاڪ ڪري ويو آ تون پاڻ کي ڪمن ۾ مصروف ڪر، پاڻ کي بزي ڪر، ان کي ياد نه ڪر، ان کي تصور ۾ نه آڻ. خدا جو قسم اهو ان بلاڪ هٽائي ان بلاڪ ڪري توهان کي ميسيج به ڪندو ۽ مڙئي به اهڙي ڳالهه توهان جي آڏو رکندو، هو ڳالهائڻ جي بهاني ڪا به ڳالهه رکندو جا ڪا اهڙي شيء جيڪا پراڻي به ٿي وئي هوندي اها به توهان کي ياد ڪرڻ جي لاء ميسيج توهان ڏي ڪندو. اهو به تڏهن جڏهن توهان ان کي تصور ۾ نه آڻيندؤ ۽ ان کي ياد نه ڪندؤ. اڳلو انسان ان بلاڪ ڪري ويندو، بلاڪ ڪري ويندو، ان بلاڪ ڪري ويندو، بلاڪ ڪري ويندو، ان بلاڪ ڪري ويندو، بلاڪ ڪري ويندو، اهو پنهنجي اهميت توهان جي آڏو تباهه ۽ برباد ٿو ڪري، توهان جو ڀرم ان جي سامهون، توهان جي هڪ اهميت ان جي سامهون، توهان جي هڪ عزت ان جي سامهون وڌندي ويندي، وڌندي ويندي، وڌندي ويندي. خدا جو قسم اهي unblock block unblock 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 اهي جيڪي ڪن ٿا نه اهي ويچارا ٿورو سائيڪو ۾ هليا ويندا آهن. اهي سائيڪو ۾ هليا ويندا آهن پاڻ کي ئي وري احساس ٿيندو اٿن ان بلاڪ ڪندا آهن وري توهان کي ميسيج ڪندا آهن ڇڏي ڏيو پر توهان انهن سان برابر نه ٿيجو توهان پنهنجو ويليو نه خراب ڪجو پاڻ کي تباهه ۽ برباد نه ڪندا ڪيو. ٻڌو رات جي ننڊ جيڪا آهي نه توهان جي مغز جيڪو ميڄالو آهي نه ان کي سهڻي طريقي سان چارج ڪندي آهي ٻيلي رب جي واسطي الله الله جي رسول جي واسطي رات جي ننڊ پنهنجي پوري ڪندا ڪيو رات جي ننڊ توهان کي سهڻي نموني سان چارج ڪندي رات جي ننڊ توهان کي صحتمند رکندي رات جي ننڊ توهان جي چهري کي خوبصورت ڪندي ايندي رات جي ننڊ توهان جي مغز کي توهان جي باقاعدي جسم کي ائين معنيٰ بهادرن وانگي ڪندي ايندي بهرحال جن رات جو ننڊ نه ڪئي آ، ڏينهن جو ننڊ ڪئي آ، اهي ڪڏهن به سهڻي طريقي سان چارج نه ٿيندا. مون کي الله جي عزت جو قسم آ، جيڪي رات جاڳن ٿا، ڏينهن جو سمهن ٿا، اهي رهندو پنهنجي دماغ کي چارج ڪرڻ جي لاء پنهنجي چارج کي ئي تباهه ۽ برباد ٿا ڪن ۽ پنهنجي عمر کي به کٽائن ٿا، پنهنجي بيماري به وڌائن ٿا. ياد رکو اي الله جي خلقيل انسان ذات، جيڪو هن ڳالهه تي عمل ڪندو، اهو ئي خوبصورت ۽ حسين رزلٽ ماڻيندو.